ڏاڏا مون کي پنهنجي شرميلي آڻي ڏي نه ته مان سڄو ڏينهن روئيندي مئين. او اما او اما ڳالهه ٻڌ تون روئندي سٺي ڪانه ٿي لڳين مٿو هڻندي سٺي ٿي لڳين. ڏاڏا مان ڪجهه به ٻڌڻ نٿي چاهيان مون کي پنهنجي شرميلي کپي. ملڪا ڏاهي ٿي ڏاهي ٿي هاڻي شرميلي کي مان ڪٿان هٿ ڪيان. منهنجو سڄو شڪ ڀاڄائي تي ۽ ڀاء مٺل تي آ. مان ته گاهه ڪرڻ وئي هيس نه گهر ته هي ٻئي وئا نه ٻڪري ڪيڏانهن وئي. اهو ڇا ٿي بڪين؟ مان ڇا ڪندس توهان جي ٻڪريء کي؟ ٻڪري نه شرميلي چئو. مان پيار سان ان جو نالو شرميلي رکيو آ. ٻڌاء ٻڌاء شرميلي ڪاڏي وئي؟ ها ها اها شرميلي. ٿي سگهي ٿو ته متان ان کي ان جا مالڪ ڪاهي ويا هجنس. مالڪ؟ ڪهڙا مالڪ؟ ٻڪريء جو؟ ڏاڏا، اهو ته تون هن ملوڪا کان پڇ نه ته مالڪ ڪهڙا اٿس. ملوڪا، چرڪڻي ڇا ٿي چوي؟ ٻڌاء، ڪهڙا مالڪ ٻڪريء جو؟ مون کي ته بابي پيرو ڏني هئي نه. ها، چاچو پيرو تنهنجي لاء اها ننڍڙي ٻڪري وٺي آيو هو ۽ زمين ۾ پوکيائين. تو وري ان کي پاڻي ڏنو ۽ اها وڏي ٿي نڪري آئي تنهنجي لاء. سائنس ايڏي وڏي ترقي ڪري وئي آهي. جو ٻڪري پوک پاڻي ڏيس ته وڏي ٿي ٿي وڃي. ڏاڏا اهو ڀاڄائي جو مٿو خراب ٿيو آ منهنجي ٻڪري هنن گم ڪرائي آ. او او سنڀالي ڳالهاء سنڀالي ڳالهاء مون تي گهڻا الزام نه هڻ مون کي ڪهڙي خبر توهان جي ٻڪريء جي ٻڪري ڏس جنهن جي لاء مٿو کاڌو اٿئون هه. اها ڇوڪري آ نه ملوڪا انهي جي اها ٻڪري اغوا ٿي آ نالو هوس شرميلي. توبه ني توبه ماڻهو وڏا رهزن لڳا پيا آهن، چونڊي چونڊي وڃي شرميلي ٻڪري چورائي اٿن. او دانشورن جي بچايل او ڀر، اهي تبصرا پوء ڪر، پهريان مجرم هٿ ڪر. لالو صاحب، نه چانهه آ نه پاڻي آ نه ٻيڙي آ نه سگريٽ. ٻيو ڪجهه ڪونهي، باقي بوٽ آهن کپن ئي ته ڏيانء. بوٽ ته مون وٽ آهن، بابي مرحوم جا پيا ها، اهي هينئر تائين پائيندو هان. اڙي بابو بوٽ پائڻ جي لاء نٿو چوئي، کائڻ جي لاء ٿو چوئي. نه نه لالو صاحب مهرباني، مان ريوس صاحب جي خوراڪ ڪيئن کائيندس. اڙي سوتري صاحب چانهه ٻيڙي سگريٽ جي چڪر ۾ پنهنجو سر نه کڻاء، وڃي مغوين کي آزاد ڪراء، هروڀرو نوڪري وڃائيندين. معذور پوليس جي آسري ڳوٺ جو الائي ڇا ٿيندو. ريوس صاحب ڳوٺ کي اونئن ئي سڀ معذور لڳل آهن، ڪي جسماني ته ڪي وري ذهني. ۽ ٻڌاء تان ٻنهي هڪ ٻئي کي واهه جو سڃاتو آ سائين. ها سائين. الاء ته ڪنهن جي نظر لڳي وئي منهنجي شرميلي ٻڪري کي. منهنجي نظر ته نه لڳي اٿس نه؟ تنهنجي نظر ڇو لڳندي؟ ڇو؟ منهنجي نظر نه لڳندي؟ منهنجي نظر ڪمزور آهي ڇا؟ ته پوء ائين ئي ڪيو نه ڏاڏا ته توهان پنهنجي شرميليء جو اشتهار نه گمشدگيء جو اخبار ۾ ڏيارايو. ان ۾ به هڪڙو مسئلو آ نه ڀاڄائي، تڏهن نٿا ڏيون اخبار ۾. ڪهڙو مسئلو آ؟ ڀاڄائي، شرميلي ته اڻ پڙهيل آ نه، اها اشتهار ڪيئن پڙهي سگهندي؟ آئي هائي چري موڳي، اها ته نه پڙهي سگهندي، باقي جنهن ڪاسائيء وٽ هوندي، اهو ته پڙهي سگهندو نه. منهنجي ٻڪري ڪاسائي ڏي. آئي هائي آئي هائي ملوڪا رو نه رو نه، ڏس متان ڪاسائيء وٽ نه هجي، ڪنهن هوٽل واري وٽ هجي، جيڪي ٻاڪري گوشت جي ڪڙهائي ٺاهيندا هجن. ڏاڏا ڏس نه ڀاڄائي ڊيڄاري ٿي. ڊيڄاريان ٿي؟ ڇو؟ ڏاڏا ڏس ته منهنجو ميڪ اپ لهي ويو آهي ڇا؟ خبردار هوشيار بيقرار انتظار لڳاتار بار بار ڪير به چرڻ پرڻ اٿڻ ويهڻ کائڻ پيئڻ سمهڻ جاڳڻ جي ڪوشش نه ڪري جيڪي جٿي هو اتي ئي بيٺا هجو توهان هن مهل صوبيدار ستلي جي گهيري ۾ آهيو. چپ! دل ته چوي ٿي ته بندوق هڻي سينو پراڻ ڪري ڇڏيان. او ڇٽل ڪارتوس، ڳالهه ٻڌ، توکي مان اهو موت مار ارادي وارو قلم به هڻي سگهان ٿو. سوتلي صاحب، ٻڪري به اسان جي گم ٿي وئي آ ۽ گرفتار به اسان کي ڪندي ڇا؟ گهري ته ڪنڌ وارا ڪارتوس ٿو. ڪنڌ وارا ڪارتوس؟ مون ڪيڏي مهل گهريا؟ سوتلي صاحب، اسان کي هر صورت ۾ شرميلي کپي. پهريان منهنجون گهرجون هونديون هيون، پر حاڪم زادي جي وڃڻ کان پوء مان چوان ٿو ته شرميلي يا اڻ شرميلي، جيڪا به هوندي هلي ويندي. سوتلي صاحب، گهڻا خواب نه ڏس، حالي منهنجي ٻڪري جي ڳالهه پئي هلي. ملوڪا، مان توهان کي توهان جي شرميلي هٿ ڪري ڏيندس، پر منهنجن هٿن جي هنن جي پارت هجيو. هي نه هٿ ڳاڙها ٿيندا، ڪيڏا نه سٺا لڳندا. مان تنهنجا اهي هٿ ڳاڙها ضرور ڪندس، پر بندوق سان. ٺيڪ آ، مان هينئر وڃان ٿو، پر تمام جلد شرميلي توهان جي گهر ۾ هوندي. ستلي، ستلي، راستو ٻاهر جو هيڏانهن آهي. ها، ها، هيڏانهن ئي پيو وڃان. هل. جنهن کي رستي جي خبر نٿي پوي، اهو وري شرميلي کي واپس موٽائيندو. لڳي ته ڪونه ٿو ته شرميلي واپس موٽندي. تون ته ماٺ ڪر منوس. هو، منوس مان ناهيان، منوس آ تون. هه، پڄي به پاڻ کان ڪونه ٿو، وري لک لعنت گوڏن کي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.